الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله تبارڪ وتعاليٰ جو هي قرآن ڪريم نازل ٿيو سيدنا محمد رسول الله صلي الله عليه وسلم تي 40 سالن جي عمر کان بعد انسان ذات جي هدايت لاء آخري پيغمبر تي آخري ڪتاب. ان کان بعد نه نبوت ايندي نه وحي الهي ڪنهن تي نازل ٿيندو. هن قرآن پاڪ جا هزارين تفسير ٿيا. قرآن پاڪ جي آيات جا تاويلات ۽ معاني مختلف قسم جا مختلف شخصن هر هڪ قسم جي موضوع ۽ مضمون تي لکيا. جيئن سمونڊ ۾ انسان ويندا آهن، جهڙو ڪهڙو مطلب وڃي حاصل ڪرڻ جي لاء ته اهو ان کي ملي. الله تعاليٰ جو قرآن بحر بي پايان آهي. رب تعاليٰ جا ڪلمات ان جي معاني ۽ مضامين اڻ کٽ آهن. الله تعاليٰ فرمائي ٿو، قل لو ڪان البحر مدادا لڪلمات ربي لنفد البحر قبل ان تنفد ڪلمات ربي ولو جئنا بمثله مددا. الله تعاليٰ جو قرآن هن کي ايتري توسيع آهي جو سمونڊ مس بڻائجن، دنيا جا وڻ قلم ڪجن ته به ان جا مضامين لکي نٿا سگهجن. جنهن به ڪجهه ڳالهايو آهي، پنهنجي وقت آهر ۽ دور مطابق هر وقت جي حاجتن کي پوري ڪرڻ لاء قرآن شريف منجهان فيض ورتو آهي. اسان جو هتي قرآن شريف جو شروع ڪرڻ دوست احباب جي اصرار تي ته قرآن شريف جو مختصر مضمون دور تفسير لاء شروع ڪجي. وقت تمام ٿورڙو آهي. الله تعاليٰ جيڪي توفيق عطا فرمائي انهيء آهر ڪم ٿيندو. هي شروعات جيڪا اڄ اسان ڪريون ٿا سو محض الله جي درگاهه مان دعا گهرڻ لاء ته رب تعاليٰ اسان کي توهان کي سڀني کي توفيق عطا فرمائي جيئن اسان قرآن پاڪ جي مضمون کي سمجهون ۽ ان تي عمل ڪريون ۽ آخرت ۽ دنيا جي مصيبتن ۽ تڪليفن کان الله تعاليٰ اسان کي آزاد ڪري ۽ ٻنهي جهانن جون ڪاميابيون اسان کي نصيب ڪري. اللهم صل. رب تعاليٰ جو قرآن شريف بسم الله سان شروع ٿيو، ان وقت جا ڪافر رحمان جي اسم کي ڪونه مڃيندا هئا، انهي سان رد ٿيو ڪافرن تي. هر ڪم ۾ الله جي نالي بجاء ڪافر لات ۽ عزيٰ جو نالو وٺي پوء ڪم شروع ڪندا هئا. حضور انور صلي الله عليه وسلم جن الله جي نالي سان ڪم شروع ڪندا ها ۽ فرمائيندا ها بسمڪ اللهم انهي لفظ سان. پوء جڏهن بسم الله شريف نازل ٿي هميشه جي لاء اها پڙهندا ها بسم الله الرحمٰن الرحيم. اها قرآن شريف ۾ منڍ ۾ شروعات بسم الله سان ٿي آهي. رب تعاليٰ فرمايو ولقد آتيناڪ سبعا من المثاني والقرآن العظيم. اسان توهان کي اها سورت. الحمد شريف واري عطا فرمائي آهي جنهن ۾ ست آيتون آهن ۽ اهو قرآن عظيم آهي. قرآن شريف جا مضمون گڏيل طور اجمالي طرح فاتحه سورت ۾ اچي وڃن ٿا. الحمد شريف ۾ ٽي اسم پهرين اچن ٿا جيئن بسم الله ۾ تيئن الحمد لله رب العالمين ۾. ۽ بسم الله ۾ الله جي اسم جو تعلق بي سان آهي ۽ بي کي امتياز ملي ٿو نقطي سان نه ته تي ۽ سي سان شڪل ۾ برابر آهي ۽ نقطو تقسيم نه ٿيندو آهي ڇو ته جيڪو به نقطو ٿيندو آهي چئبو ئي ان کي جيڪي تقسيم نه لڳي. ٻه ٽي نقطا گڏبا، هڪ قطار ۾ خط ٿيندو. جيڪڏهن سڌو هوندو ته سڌو خط نه ته منحني ۽ وڪڙ وارو ٿي پوندو. خط جي تقسيم نقطن ڏانهن ٿيندي آهي، باقي نقطي جي تقسيم نه ٿيندي آهي. هتان رب تبارڪ وتعاليٰ جي وحدت حقيقيء ڏانهن رستو ملي ٿو. ته رب تبارڪ و تعاليٰ جي وحدت حقيقي ڪنهن انقسام کان ۽ اجزاء کان پاڪ آهي، جيئن نقطي بسم الله جي کي تقسيم نه ٿي ٿئي. رب تعاليٰ جي هيڪڙائيء ۾ ڪنهن قسم جي تقسيم ناهي. بسم الله پڙهي الله تعاليٰ ڪافرن تي رد ڪيو ۽ انهيء بسم الله ۾ بي جي نقطي سان رب تبارڪ و تعاليٰ جي انهيء ڪلام سان مجسمين تي رد ٿو اچي، جيڪي الله تعاليٰ کي مڃين ته ٿا، پر پوء جسماني وجود جا قائل آهن، چوندا آهن ته ذات باري تعاليٰ کي طول عرض ۽ عمق آهي، ڊيگهه، ويڪراڻ، ٿولهه آهي. اهو حقيقت ۾ وڏو عيب آهي. جسم ۽ جسمانيات کان باري تبارڪ و تعاليٰ جي ذات پاڪ آهي. ڇاڪاڻ ته اهي مخلوق جون صفتون آهن، خالق مخلوق جي صفتن کان بالاتر آهي ۽ رب تعاليٰ هر عيب کان پاڪ آهي. بي سان انهن مجسمين تي رد ٿيو. اسم جي معنيٰ آهي نالو يا نالي واري ذات، رب تبارڪ وتعاليٰ جي برڪت واري ذات آهي. انهي سان قرآن شريف کي شروع ٿو ڪجي، جنهن جي صفت رحمت، رحمت رب تبارڪ و تعاليٰ جي ڪائنات جي هر جزي تي عام پهتل آهي. جدا ڳالهه آهي ته ڪو انهي رحمت کي محسوس ڪري ڪو محسوس نه ڪري. رب تعاليٰ ڪافرن تي ۽ مؤمنن تي ٻاجهه ڪرڻ وارو آهي. رحمان جي لفظ جي معنيٰ اها. جنهن کي به وجود جي دولت ملي الله تعاليٰ جي رحمت سان ملي آهي. رحمان جي لفظ جو اثر ۽ ان جي معنيٰ اها ته ڪو تسليم ڪري يا نه ڪري مگر الله جي رحمت ۾ ڀائيوار ٿيو. رحيم جو مطلب رب تعاليٰ جي مهرباني ۽ احسان آخرت ۾ فرمانبردارن تي ٻاجهه ڪرڻ سان رحمت تعلق رکي ان کي رحيم جي معنيٰ سان ظاهر ڪيو ويو. بسم الله الرحمٰن الرحيم اهو لفظ سارو جملو متعلق ٿئي ٿو ڪنهن مقدر سان جو اهو مقدر شروعات جي لفظ يا ڪنهن ٻئي انهيء مادي مان صيغي سان تعلق رکي ٿو. اشرع، نشرع، مون شروع ٿو ڪريان، اسين شروع ٿا ڪريون. بسم الله الرحمٰن الرحيم الله جي نالي سان جو ٻاجهارو مهربان آهي. بي جو تعلق انهيء اشرع سان آهي يا نشرع سان. يا شروع جيڪڏهن مصدر وٺجي. ان مصدر سان به تعلق ٿئي. شروعات آهي الله جي نالي سان جو ٻاجهارو ۽ مهربان. ٻي بسم الله سورة نمل ۾ اچي ٿي. اها حضرت سليمان عليه السلام جي خط جي ابتدا ۾ آيل آهي. بسم الله الرحمٰن الرحيم انه من سليمان. اهڙي طرح شروعات آهي. اها قرآن پاڪ جو جزو آهي. انهي خط جو جزو آهي. هتي بسم الله الرحمٰن الرحيم قرآن شريف جو مطلق جزو ۽ مستقل آيت آهي، مگر هر سورت جي منڍ ۾ شروعات لاء نازل ٿيل آهي. اها قرآن شريف جي سورت جو جزو ناهي، پر پاڻ مستقل هڪڙي آيت آهي. باقي نمل واري اها جزو آهي انهيء سورت جو. حضرت ابوهريره رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته رسول الله صلي الله عليه وسلم فرمايو، سورة ڪوثر ٽي آيتون آهن، انا اعطيناڪ الڪوثر فصل لربڪ وانحر ان شانئڪ هو الابتر ٽي آيتون آهن اهي، حالانڪ بسم الله ته منڍ ۾ آهي. جيڪڏهن سورت جو جزو هجي ها ته نبي سائين جن فرمائن ها ته ڪوثر سورت ۾ چار آيتون آهن. سمجهه ۾ آيو ته اها بسم الله ڪوثر سورت جو جزو نه آهي، صرف شروعات جي لاء آندل آهي، نه ته ان کي به سورت جو جزو چئجي ها. فرمايو اٿن ته سورت ملڪ 30 آيتون آهن، تبار سورت 30 آيتون، بسم الله سان گڏ 31 ٿين ها. هتان سمجهه ۾ آيو ته بسم الله شريف جنهن به آية سورت ۾ اچي ٿي ان جو منڍ ۽ شروعات آهي، ان جو جزو نه آهي، نه ته عدد ۾ نبي اڪرم صلي الله عليه وسلم جن ڳڻي ٻڌائيندا هئا. ايترو قدر ثبوت ۾ ڪافي آهي. حضور انور صلي الله عليه وسلم جن خلفاء راشدين پنهنجي خلافت جي دور ۾ قرات فاتحه جڏهن پڙهندا هئا نماز جي اندر ته بسم الله کان سوا اها ٻڌڻ ۾ ايندي هئي. الحمد شريف سان قرات کي شروع ڪندا هئا. نبي اڪرم صلي الله عليه وسلم جن جي قرائت الحمد سان شروع ٿيندي هئي. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه، سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه، حضرت عثمان رضي الله تعالٰي عنه، حضرت علي ڪرم الله وجهه ان کان سواء ٻيا صحابه ڪرام ڪيترا الحمد سان شروع ڪندا هئا. مالڪ، امام مالڪ جي روايت آهي، موطا امام مالڪ ۾ حميد طويل کان روايت ٿو ڪري، انس بن مالڪ کان چيائين، ڪنت وراء ابي بڪر، مان ابوبڪر صديق جي پٺيان هيس، و عمر و عثمان، حضرت انس ٿو چئي ته مان ابوبڪر صديق جي پٺيان نماز پڙهي، عمر فاروق، عثمان رضي الله تعالٰي عنه جي پٺيان، ڪلهم ڪانوا لا ڪلهم ڪان لا يقرأ بسم الله الرحمٰن الرحيم اضافت. جڏهن نماز کي شروع ڪندا هئا ته بسم الله الرحمٰن الرحيم ڪونه پڙهندا هئا. بسم الله هوريان پڙهبي آهي، ڏاڍيان نه، مطلب ته ڏاڍيان نه پڙهندا هئا. حضرت ابوهريره کان روايت آهي ته حضور انور صلي الله عليه وسلم فرمايو، الله تعاليٰ نماز پنهنجي ۽ ٻانهي جي وچ ۾ ٻه اڌ ڪري ورهائي آهي. بندو چوي ٿو الحمدلله رب العالمين، الله چوي ٿو حمدني عبدي. ٻانهي منهنجي تعريف ڪئي. وري ٻانهو چوي ٿو، الرحمان الرحيم، رب تعاليٰ فرمائي ٿو، اثنيٰ علي عبدي، ٻانهي منهنجي ثنا ڪئي. ۽ جڏهن وري چوي ٿو، مالڪ يوم الدين، الله تعاليٰ فرمائي ٿو، مجدني عبدي، ٻانهي منهنجي تمجيد ڪئي، منهنجي عزت ڪئي. جڏهن اياڪ نعبد و اياڪ نستعين پڙهي ٿو، الله تعاليٰ فرمائي ٿو، اها ٻانهي ۽ منهنجي وچ ۾ گڏيل آهي، معنيٰ تنهنجي ئي عبادت ڪريون ٿا، توکان ئي مدد وٺون ٿا. معبود الله، مستعان الله، مدد وٺندڙ ٻانهو، عبادت ڪندڙ ٻانهو، گڏيل ٿي پيو مسئلو. پوء رب تعاليٰ فرمائي ٿو، ولعبدي ما سأل، ٻانهي جيڪي گهريو سو ڏنم. جنهن ۾ مدد گهريائين اها به ڏنم، عبادت چيائين اها به قبول ڪيم. پوء جڏهن ٻانهو اهدنا الصراط المستقيم چوي ٿو، صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اهي سڀ ٻانهي جي لاء معنيٰ الله اسان کي سڌو رستو ڏي، سڌو رستو انهن جو جن تي تو نعمت ڪئي، انهن وارو نه جن تي غضب پيل آهي يا گمراهه آهن. الله تعاليٰ فرمائي ٿو اهي به تنهنجا ٽيئي سوال قبول ٿيا، اهي خاص تنهنجي لاء. ته ٽي آيتون اڳ ۾ ۽ ٽي سوال آيتون بعد وچ ۾ اهدنا الصراط نستعين اهي ست آيتون ٿيون. سبع مثاني معنيٰ ست آيتون. اياڪ نعبد کان اڳ ۾ ٽي سوال الله تعاليٰ جي لاء ٿيا. اياڪ نعبد کان ٽي سوال پوء اهي ٻانهي جي لاء ٿيا. اها حديث شريف صاف ٻڌائي ٿي ته بسم الله اڳ ۾ جدا آيت آهي ۽ فاتحه جو حصو نه آهي. هتان معلوم ٿيو ته سورة فاتحه ۾ جدا مستقل ست آيتون آهن، جيئن اياڪ نعبد و اياڪ نستعين کان ٽي جملا اڳي ٽي جملا پوء ٿيا. باقي بسم الله الرحمٰن الرحيم اول ۾ آهي ۽ آمين پڇاڙي ۾ آهي. مطلب هي آهي آمين جو ته جيڪو ڪم الله جي نالي سان شروع ٿيو ان کي الله تعاليٰ وٽ قبوليت جو درجو حاصل ٿيو. آمين جي معنيٰ اها آهي. هي هيو بسم الله جي وجود متعلق.